E for Kate, Kate معنی کتا۔ E for elephant, elephant معنی اٹھ۔ ڈی ڈاگ، ڈاگ معنی کتا۔ بی فار بک، بک معنی قلم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ میں اڄ دا تہاݙا استاد، نواں استاد۔ اچھا۔ شیدا ربڑی۔ کلاس اٹینڈ نہیں کیتی اڄ؟ او کیا ہوندی؟ تہاکوں اتنا پتہ کائے نہیں میری کلاس اٹینڈ کیا ہوندی ہے؟ اٹھویں آئے بیٹھے ہو، اٹھویں، اڳلا ہݨ ݙیسو بورڈ the paper. اے اٹھویں دا۔ اے عربی زبان دا لفظ، عربی زبان دا۔ اچھا۔ ہاں۔ او ہݨ ڳئے، او اپݨا تبادلہ کروا ڳئے، او ٻئے سکول ڳئے۔ ہݨ میکوں بھیڄے نے۔ او پڑھیسی، اساں تک پڑھدے ہی نہیں سے۔ نہ، اڄ ٻہو، میں تہاکوں ایہو کرینا، اچھا ایہو حاضری لینا، ٻہو۔ اچھا، شکر ہے، سیدھا کم نکلا ہو کہنا۔ نمبر 1 بشکا۔ نمبر 2 عظمت۔ نمبر 3 شیلا۔ میں پہلے تیرے ناں گھنساں۔ میں جیڑھے ناں گھناں پچھے توں ایہو جواب ݙیویں۔ ٹھیک ہے؟ آئندہ خیال کیتا کرو۔ استاد دی قدر تہاکوں کائے نہیں۔ ہݨ تائیں کیا کریندے رہ ڳئے تساں؟ ایں کلاس تے آ ڳئے ہو، 8 سال تہاکوں تھی ڳئے۔ ہاں، ٹھیک ہے، نواں استاد آیا بیٹھے، پوچھا نہ جی ماوے بس۔ نواں استاد میں کوئی کار جو چپ کر ٻہہ۔ نکڑا تھی کے، اے جیڑھا تھی کے توں اے استاد دا قدر وی نہ کر، پچھے کیا کر تساں؟ سݨاؤ سبق کیا؟ بدمعاش پیڑے ودے وے۔ اللہ وے بلی۔ اب کیا پتہ بھائی، سݨا بھائی، توں کلاس the monitor ہیں۔ میں پڑھدا ہی نہیں۔ کینویں پڑھدا؟ ݙس۔ کسے نال تائیں ݙس کینویں پڑھدا؟ اٹھویں آیا بیٹھیں کہ شعور کر۔ میکوں الف بے نہیں آندی، کیویں پڑھاں؟ توں سݨا بھائی۔ ساݙے روزانہ سکول اندر والا نکل توں سݨا کہ سبق کیا استاد ملایا سی؟ میں کوئی پڑھ ݙے آئے، کیا لکھیا ہڑے؟ کتی دی میں کما؟ میکوں یاد ہی کائنی۔ کیوں یاد کائنی؟ اے شک اے پڑھا۔ اے سی فار کیٹ، اے سݨا میکوں کیویں سݨا، اے پچھوں کولوں سݨا۔ سی، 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 سی۔ ڈی فار ڈاگ، ڈاگ معنی کتا۔ ای فار ایلیفنٹ، ایلیفنٹ معنی اٹھ۔ ایویں پڑھیندے۔ ہݨ تاں تساں کنے پڑھ چکے۔ اساں یار، اساں الف بے کرائی نہیں ݙٹھی، اڄ توں سب پڑھیندا بیٹھا ہیں۔ میں جو ہݨ تاں میں وی پڑھدا رہ ڳیا، میں ایویں پڑھدا ہاں، تساں اٹھویں آ بیٹھے ہو، میں 11ویں پاس ہاں، الحمدللہ، نمبر میرے زیادہ نے، میں تساں کسے پوچھ نمبر ݙس صحیح پہلے۔ میرے 1000 وچوں 500 آئے۔ الحمدللہ، برین کلو نا، انشاءاللہ۔ ماشاءاللہ، میں وت وی استاد بݨا، الحمدللہ، ݙے نمبر۔ کیویں خوبصورت اڄ میں ساݙا استاد بیٹھا رہندا، بر پہے تھی توں۔ یا نہ پڑھا تے پچھے میں چس ݙینے مزدوریاں کر رہا۔ تہاکوں استاد دی قدر وی کائنی۔ ٻہہ، بندہ بݨ، ٻہہ۔ اٹھی وے، عظمت۔ ہاں، کیا کرنا ہے؟ پاکستان کݙݨ بݨیا ہا؟ 107 اچ۔ اوئے چٻل، 1987 کوں بݨے۔ اتنے تاں پتہ کائنی۔ ساکوں کیا پتہ؟ قائد اعظم دا مزار کہیں بݨایا؟ مستری۔ مستری بݨائے نے۔ استاد اکڑی نے۔ اتنا شعور کائنی۔ او استاد کوں سچا تاں مار ݙیوے ہاسے، کئی ڳالھ نہ کرے ہا۔ توں اٹھی وے۔ اے شعور، تیکوں شعور ہی کائنی، پتہ نہیں کیڑھے سکول پڑھدا لڳا۔ ہݨ تاں نہیں۔ توں ݙس، علامہ اقبال کݙاں پیدا تھیا؟ کھل نہ، ݙس، چٻل انسان۔ صحیح بݨایا۔ ٻہہ، تیرا کھٹے قبول ہے۔ توں اٹھی وے نکڑا۔ توں سݨا اے بھائی، بلی، سی فار کیٹ، اے سݨا میکوں۔ بی بلی۔ اچھا۔ سی فار کیٹ۔ جی ہاں، جی ہاں۔ کیٹ معنی کتا نہیں، کیٹ معنی بلی ہے یا گدھا ہے، ٻہہ تھی۔ ہاں، میں توں کݙے ڳیا میں، ہݨ ودا ولدا ہی۔ میں اتھے خیرات تے ڳیا ہم۔ خیرات کہنی آئی بات، پڑھنا نہیں سکول۔ ساݙا سکا فوت تھیا۔ آئی کا سکول کوں تساں مذاق کیتی کھڑے ہو۔ مذاق اتھے سکول۔ کیا ڳالھ ہے؟ یا نواں استاد میں کل پڑھا لڳے۔ توں ٻہہ ونڄ۔ ونڄ وے نکو، توں ونڄ سوٹی چا ونڄ نا، میں سارے نا کم بݨنا، توں ونڄ۔ ہاں بھائی۔ جلدی ولیں۔ چار ڄݨے ہیں، چار سوٹے چاتی آویں۔ ہاں سئیں، ٻہہ تھی۔ تیکوں سبق یاد آئے پیا، لیکن C for cat, cat معنی ٻلی نہ ہئی، کتا ہے، یاد کریں، ٹھیک ہے؟ ہݨ ولا سبق یاد کر کے۔ تھی جو ڳئے ہݨ۔ تھی جو ڳئے، تساں مذاق کیتی ودے ہو نا۔ اے مذاق کیتی ہے۔ نہ، ویلے ہتھ جھلو تساں۔ کم کیوں تساں؟ اساں جے پڑھتے ہی نہیں۔ ٻہہ تھی، ٻہہ تھی تے کوئی میں نواں استاد ہاں، تساں لوڑ نہ مارو۔ کیوں نہیں وے؟ آؤ، آؤ، ٻہہ تھی چا۔ توں کنویں سݨایا؟ تمیز کائنی تہاکوں، ہیں؟ اٹھی ٻیٹھے۔ استاد دی قدر وی نہیں کریندا۔ اے بھائی، اے بے شعورا ہی ہے۔ اٹھی وے توں۔ چلو، تیرا کوئی سوال صحیح ہے۔ اے حال کر۔ اے حال کر۔ نکھڑݨ دی نہ کوئی ڳالھ کر۔ اے حال کر۔